سائين جن دعا گهري جمعي جي رات. حضرت عمر سائين جي انهي وقت ۾ عمر 26 سال يا 27 سال معنيٰ ڦوهه جواني. پنهنجي زباني پنهنجي ڪهاڻي بيان ٿو ڪري ته مان مسلمان ڪيئن ٿيس. حضرت عمر فرمائي ٿو مان گهر ويٺو هوس سوچان پيو آخر هي جهيڙو ڪيستائين هلندو؟ ڀائر ڀائرن جا دشمن، اولاد پيء ماء جو دشمن، سئوٽ ماسات مارو ڍڳو ڦاٽ سڀ هڪ ٻئي جي مٿان ڪات ڪهاڙا کڻي. جهيڙو ختم ته ڪونه ٿيندو رهندو ڏينهون ڏينهن جهيڙو وڌي پيو. حضرت عمر فرمائي ٿو مان سوچي سوچي انهي منزل تي پهتس ته اصل جهيڙي جو منڍ محمد مصطفيٰ آهي. محمد مصطفيٰ زنده هوندو ته جهيڙو ختم ڪونه ٿيندو جهيڙو وڌندو رهندو. جيڪڏهن جهيڙي کي ختم ڪرڻو آ، مڪي ۾ امن امان قائم ڪرڻو آ ته پوء مسلمانن جي قائد محمد مصطفيٰ کي ميدان تان هٽائڻو پوندو. فرمائي ٿو مان تلوار کنيم، گهوڙي تي سوار ٿيس، فيصلو ڪيم ته بس اڄ مڪي ۾ يا عمر هوندو يا محمد. پر واهه رب تنهنجي قدرت جا عجيب فيصلا. هوڏانهن شيطان رات ڏينهن رب جي عبادت پيو ڪري، زمين تي گراٺ جيتري به جاء خالي نه هئي، جتي بي ايمان سجدو نه ڪيو هجي. پر الله کي شيطان جو نه رڪوع پيو وڻي نه سجدو پيو وڻي. شيطان جي ڪائي عبادت رب کي وڻي ڪانه پئي، جو ته رب جي علم ۾ هيو ته هي حرام ٿي. بابا رب کي خبر هئي يا نه؟ ان جي ڪري شيطان جي ڪائي عبادت رب کي وڻي ڪانه پئي. پر هيڏانهن حضرت عمر هٿ ۾ تلوار کڻي ڪري نڪتو آ ته مان مسلمانن جي قائد محمد مصطفيٰ کي قتل ڪرڻ ٿو وڃان. پر الله کي حضرت عمر جو اهو هلڻ به وڻي پيو. الله کي حضرت عمر جي اها ادا به وڻي پئي، ڇو ته رب جي علم ۾ هيو ته اڄ عمر منهنجي سهڻي محمد جو غلام ٿيو. حضرت عمر فرمائي ٿو، مان اچان پيو، رستي ۾ هڪڙو مسلمان مليو، بني زهره قبيلي جو، مون کي جو ڪاوڙ ۾ ڏٺائين، تلوار مياڻ مان نڪتل هئي، اها جهيڙي جي نشاني. ته ان صحابي حضرت عمر کي فرمايو، عمر خير ته آهي، ڪيڏانهن ويو؟ حضرت عمر ڪاوڙ ۽ غصي ۾ چيو، انا اقتل محمدا، مان وڃان ٿو مسلمانن جي قائد محمد مصطفيٰ کي قتل ڪرڻ جي لاء، اڄ مان فيصلو ڪيو آ ته مڪي ۾ يا عمر هوندو يا محمد هوندو. ته انهي صحابي بابا عمر چيو ته ڪونه ٿيو آ، توکي ڪٿي آ ايتري طاقت جو تون اسان جي مٺڙي محمد جو مقابلو ڪري سگهين. عمر اتي پوليس ۽ فوج جو پهرو ڪونهي ڪو، رينجرز ۽ گارڊن جو پهرو ڪونهي ڪو، والله يعصمک من الناس، عمر اسان جي سهڻي محمد جي حفاظت ڪرڻ وارو رب پاڻ آهي، توکي ڪٿ آهي ايتري طاقت جو تون اسان جي نبي جو مقابلو ڪري سگهين. اسان مري ويا آهيون. پر اونهون ته جان ڇڏا. سچو سبحان الله. مزيد وڊيوز ڪي ليي سعود احمد وائس ڪو سبسڪرائب لائيڪ فالو اور ڪمينٽ ڪرين شڪريه.